نادرین مظهر عجایب تجد اولادك في نواهي كل هم وغم سيم جلي بفضلك يا الله وبنبوتك يا تقريب تعلق شو کالیداس تھیٹر تکش کلچرل اکیڈمی کے وساس اشتراک سے رجسٹر فنکشن کران یو پکان کر رویمک برو گو پکان پاسو گٹ مز گڑ تو گشاس حاصل اکس صدی ہند شنار نقاد رو نو نوروز سلاخت زاستورس مزید لگ بھگ شیتل گئی اس آو سیاہ رو جن مز شار سمبر خطر ملک ساروی کھت بوڑ اعزاز گیان پیٹ سن زاس مز پدم شیتل کشمیر زبان مز گی گیان پیٹ حاصل کر وول شیر اس نو ویسے گیان مو پی مے پرنو ژتجین ورین کشمیر زبان تو ادب پتا کشمیر ہند متعلق تواریخ فوک لور کشمیر سائیکی کشمیر ہند سے ان شخص کی ہوتی ہے اور ایک بیٹا اپنے باپ کو جس نے ادب کے اس محفل میں اب اور ہم پریزیڈیم کا باضابطہ اعلان کریں گے آئی ریکویسٹ وتھ ہمبل سبمیشن اینڈ سرر محمد Zama Azuda Saab to preside over today's meeting, followed by Professor Shad Ramzan. جو ناولس ہیں وہ پیش کیے جائے اور ان کی رسم نمائی ہوگی میں ریکویسٹ کروں گا کہ چونکہ کشمیر میں جو ناول لکھی گئی ہے پروفیسر بشر بشیر صاحب سے کہ وہ بسم اللہ استاد محترم اور فاطمہ قسم مشق تو بکر یہ تھے مبارک ہی من شبیر مجاہد صاحب جناب زائد صاحب سریف گڈاؤ پیچھے دریشور سٹھا بڑے دریشور محکم جیسے بورڈ فلم ساز جیسی سیٹ اکیڈمی دس اکیڈمی سہدے اکیڈمی علمی کی فکری اعتبار جوڑت آس ہے ہیکے مقامی مثلاً معاملن تو مرن وارداتن آفاقی سوترس پہ وات زیو انت آسان اس مقامی ست آفاقی آس بشر صاحب معروف خیال سے تھی گھن بور گی اگر ون ڈے ایونٹ تھوت سر یہ کوشش روزان تھیٹرس سیت کروس اکس کلچرس اکس لٹریچرس اکس زبان ات مز خوشی خوشی یہ برن قبول یہ چیز میں اند پک تم سہ خوش ویسے ون تھی کی گائے سپدن انسان زند تھا مگر پنہ دانائی سٹ محفل
بالکل زندہ پورٹ یم نوول لاؤڈ سپیکر Честь ближе к Монгу. Танцы на Сюрвище Костас. А когда есть фонкшен Касан, то телекаркас. Курс мембер. Сайты Гальминдис. Профессор Башар Башир, сэр. Юхан Таги. Я же сайны каты и ралавад гадай гей. Зай, сэр. Юхан Чу Катан. Таквит. پنجابی تامل اتھے کیا سر تم سانہ محلے